السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الصحة؟ كلشي بخير؟ كي درتو مع الأحوال؟ كي درتو مع الجو؟ دوزتو سيمانة زوينة؟ نتمنى لكم فين ما كنتو إن شاء الله الصحة والسلامة. Bonjour, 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 comment allez-vous? Ça va? Ça s'est bien passé votre petite semaine, le week-end? Écoutez, aujourd'hui, on vient avec une petite recette avec ma mère. Je laisse ma mère parler pour vous dire la recette qu'on va faire aujourd'hui. اليوم جيناكم بواحد لا غوسيت، واحد الوصفة اللي هي الدجاج البلدي بالروز والفطر ولا. Alors, mes amis, comme ma mère elle est en train d'expliquer en arabe, donc là, aujourd'hui, on est en train de faire une recette avec du poulet fermier, champignons et riz. Riz ou champignons, champignons, riz, c'est pareil. Donc, on va commencer les ingrédients. فوالا. اش اللي عندنا على حسب باش نديرو هاد الدجاج؟ عندنا ولا واحد الدجاجة ولا بلدي. Hmm. عندنا البصلة، واحد 4 البصلات ولا القدر اللي بغيتو. البصلة عندنا قدر القدر هذا. جوج معالق كبار ديال القزبور والمعدنوس مخلطين بجوج. عندنا صغير ديال الثومه، درنا معلقه كبيره ديال الثومه. عندنا العطريه صغير، الحرقوم عواد، والكولور اللي هو هذيك التصفيره ديال الحرقوم. عندنا واحد الدويمه ديال الزعفران، معلقه صغيره ديال البزار، ملحه، التحميره. وعندنا الفطر اللي قلنا لكم بحال هذا الشكل طري قطعناه. وعندنا الروز. Alors, mes amis, les ingrédients pour la préparation pour notre recette. Donc, il va vous falloir du poulet fermier. Il y a combien? 1 kilo? وسا 1 كيلو et demi. 1,5 kg de. Après, ça dépend combien de kilos vous voulez. 1 kilo, 2 kilos, 500 grammes. C'est vous qui. Alors, pour ça, en fait, nous, on a des oignons. Voilà, comme vous voyez, il y a des oignons. Donc là, on en a pour 4 oignons. Après, il y a le persil et de la coriandre mélangée. D'accord? Donc après, on a un demi-verre. Un verre entier de l'huile d'olive. On a une bonne cuillère de l'ail. Voilà. Et on a les petits épices. Donc en fait, on a le gingembre, le curcuma, le poivre, le sel, la paprika. Et là, en fait, on a le bouillon de... Pas le bouillon, mais vous voyez, ça, c'est le safran, hein. Dama. Oui, c'est un petit bouillon. Et le petit colorant. Voilà. Et pour l'accompagnement, donc en fait, comme on avait dit, les champignons et le riz. Et on va commencer la recette avec nous, mes amis. Restez avec nous. À tout de suite. رجعنا معكم باش نتشاركوا معكم كيفاش غادي نحضروا هاد الدجاج هذا. حنا بغينا نديرو في الكوكوط، وديك الساعه عندكم عشكون تعرفوا الدجاج البلدي خصو شويه تاع الوقت باش يطيب، كيكون قاصح شويه على العادي. درنا كبينا الزيت، الكاس ديالنا ديال الزيت، زدنا البصيله. Donc là, on a mis de l'huile d'olive, on a rajouté les oignons, on va rajouter la viande, comme vous voyez. باش نكتب ليا الماء اللي عندي Donc là, on a rajouté la viande. القزبور والمعدنوس. باش ما عندكم القزبور كثير مزيان، شي القزبور مزيان كيجي مع الدجاج. Alors donc là, on a rajouté le persil et la coriandre mélangés. لا يا معلقه كبيره تقريبا. On rajoute l'ail. العطريه. Et là, on rajoute tous les épices. شوف هاد الدامه ديال غادي نخلوها من بعد. Alors on rajoute tout sauf le safran cube. On le rajoutera après. ما تعجز عليهم الدجاج ولا عندي كيما يقولوا المصريين نحيهم هادو. ونخلوه يتقلى. Donc là, on va laisser mijoter un petit peu dans l'huile et tout ça. La viande, qu'elle prend de la couleur et tout ça. Que les épices y pénètrent et tout ça.
هي نخلوه يتقلى مزيان يدخل مع العطريه مزيان وغادي نرجعو معاكم الزيت. حنا درنا كاس قلنا صغير ديال الزيت. الناس اللي كياكلوا الزيت كثر كاس تاع الزيت قلتي هي كاس تاع الزيت مخلط البلدي لي 2000 واخا. ولو Oui, je me suis trompée, mes amis, dans l'huile. En fait, il y avait la moitié de l'huile d'olive et la moitié de l'huile de tournesol. Hein. نص ديال الزيت البلدي والبلديه ونص ديال الزيت لوسيون. الناس اللي كياكلوا الزيت كثر يقدروا يزيدوا كثر باسكو الدجاج البلدي كيبي بزاف الزيت ما فيهش الشحم. نسيت ما قلت لكم زدت كاس كبير ديال الماء. ملي ندير العطريه مازال الدجاج ما بدا يغلي. اشكو عندنا العطريه كثيره ولا درنا العطريه منها لا سمو منها الدجاج منها الكاميله هكاك غادي تحرق لينا وتلصق لينا على الدجاج البلدي وما كيكوناش. Donc voilà, mes amis, on a rajouté un verre d'eau hein, pour ne pas laisser pour pas brûler quoi. ونخلوه يبدا يتحرك هكا on laisse mijoter tout doucement كنشوفوه يتحرق ونبلو. احنا رجعنا معكم الدجاج ديالنا خليناه مزيان في داك الكاس ديال الماء والزيت اللي درناه ها هو درت غادي نمرقو. Alors comme vous voyez là, en fait, on a laissé le poulet cuire petit à petit, mais mijoter dans le verre d'eau qu'on avait dit tout à l'heure. Donc là, en fait, ma mère, elle va rajouter de l'eau pour le laisser mijoter bien comme il faut. بدنا نديرو واحد 2 لتر ديال الماء. الناس بغا يعرفوا شحال ديال شكون هاد الماء بغينا مازال نقربو بغينا شي حاجه اخرى. Donc là, on va le غادي laisser. نسدو الكوكوط. On va le laisser. نقول لكم شحال طابعين هنا في الكوكوط الدجاج بلدي كل واحد كيفاش. À tout à l'heure, mes amis. On va le laisser mijoter dans le cocotte minute, hein, surtout. Hein. السلام عليكم. احنا رجعنا معكم باش نوريكم الدجاج ديالنا اللي طيبنا. ها هو طاب تقريبا واحد الساعه اللي طاب في الكوكوط باش كل الدجاج البلدي خصو شويه الوقت باش يطيب. المهم اللي طاب نهزو نديرو في هاد البشوي. طاب مزيان زعما حتى. Donc voilà, maintenant on est revenu. Donc le poulet fermier, il a très bien cuit. Donc la viande, comme vous voyez, elle se détache presque. Voilà. Donc voilà. المهم الدجاج ديالنا حنا حيدناه من داك المرق فاش كان يطيب. جبنا واحد نص معلقه ديال الموطارد وبغينا نزيدوها معلقه كبيره بهذا ديال العسل. واش غديري بها؟ وغادي ندهنوا بها الدجاج ديالنا. Alors donc là comme donc la viande là on la met dans un plat qui va au four. Voilà. Ah, le flash il s'est connecté tout seul. Bismillah. Donc là on a mis ma mère comme elle était en train de vous dire, elle a mis de la moutarde, une petite cuillère de la moutarde et une grosse cuillère de miel. Voilà. Et donc là en fait elle va mettre ça sur ça. Ah c'est joli, c'est plus on voit mieux. وي باش عرفوا الدجاج البلدي راه ماشي بحال الرومي اللي الجمله العسل والموطار. انتي بوسي كريم العسل تحيد ليه ديك المروره ديال الموطار. Donc là ma mère elle est en train de mettre le mélange de la moutarde et du miel sur la peau, sur la viande quoi. Et donc après ça va au four. الفور غادي ندخلوا ليه غير شويه طي نحسوا بدا نشوفوه بدا يطبخ بلا ما شكون هذا الدجاج بلدي بلا ما يقعد يتعطل بزاف في الفور. بدا نشوفوا العافيه تكون مجهده مزيان. ملي نشوفوه بدا يشرب لينا هذا الموطار نطفوا عليه. Ah, donc là on va le mettre au four un petit peu dès que vous voyez en fait qu'il caramélise tout au-dessus ou sinon quand vous voyez qu'il commence à faire une petite peau voilà. Donc après vous le sortez 15 minutes elle a dit. معكم باش نطيبوا داك لاصوص اللي بقى لينا فاش طيبنا الدجاج. حيدنا منو دوك الطريفات اللي كاينين نقلنا لها تحركه بالطريفات ديال الدجاج وبغينا نديرو فيه تقريبا 1 كيلو الا ربع ديال الروز الكحله. Donc là comme vous voyez la sauce qui est restée
On a fait cuire le poulet fermé, du coup, bah, en fait, on va rajouter du riz. Voilà. بغينا نخلوه يطيب في هاد لاصوص وبغينا نمشيو نحضروا واحد ديال الفطر. شكون الفطر راه حنا ديريكت مع الروز غادي خصو يطيب شويه في معلقه تاع الزبده باش بغينا نطيبوا هاد الفطر. باسكو الا طيبناه هكاك منه ولا سميتو كيعطي واحد البخر ما زوين، خصك تقليه شويه في الزيت ولا في الزبده. غنبقاو نخفيوها حنا قليناها في الزبده. Donc là, en fait, on prend les champignons, on met du beurre et puis on les fait revenir un petit peu. Voilà. نبقاو كنشوفوه طاح ونبقاو نعاودو نديرو الكمثرى. Donc là, en fait, on va le laisser cuire. Donc après, jusqu'à ce qu'il cuit un petit peu et puis ça fait une autre petite couleur. Et après, on revient avec vous. الروز ديالنا هو طيبناه طاب واحد 15 دقيقه، راه زدناه مازال شويه اللي ما شكون شرب ولا داك الماء اللي درناه جانا قليل، زدنا شويه تاع الماء لاصوص اللي بقينا على الدجاج. طيبنا تاعنا هاد الشكل راه طيب مزيان، وطيبنا الفطر في الزبده. شي كيتنقص في الزبده ها هو شحال عطا، راه ما بقاش بزاف، كان عندنا كثير. بغيت نطلق لكم شويه الماء حيت تعودوا طيبوه، حيت راه غادي يشرب الماء ديالو مازال ملي بدا يطبخ. المهم حتى يعطينا هذا الشكل هذا وبغينا نخلطوه مع الرز. Alors comme vous a dit ma mère, donc là on a fait cuire le riz. Donc on l'a fait cuire 15 minutes et après on a fermé, on l'a laissé 10 دقائق on l'a laissé jusqu'à ce qu'il a bu tout 10 minutes tout l'eau et tout. Donc là on est en train de rajouter les champignons avec le riz. C'est délicieux, vraiment. Ça sent bon. J'ai hâte de manger. Donc là on va mélanger et après on revient pour la finale. Oui, pour هي وين كنخلطوا مع الروز وغادي نرجعوا معكم باش نوريكم الشكل النهائي ديالو. السلام عليكم، احنا رجعنا معكم للشكل النهائي ديالنا ديال الدجاج اللي وجدنا معكم اليوم. نتمنى والله يعجبكم. المهم الشكل النهائي ديالو هو هذا. طيبنا درنا الروز ديالنا في هاد الجبيبنا فيك باش ديكورنا البلا ديالنا. المهم ولا نتمنى الله يعجبكم هذا البلا اللي درنا لكم اليوم وتاكلوا ان شاء الله بالصحه والراحه، ونتمنى لكم شهيه طيبه والليله دينا في ساعه الخير. نعطيكم اكثر من مزيد ان شاء الله من الشهيوات ولا داكشي اللي كنعرفوا نوريوه لكم نشاركوه معكم ان شاء الله وبالصحه والراحه. المهم خوتي كما كتشوفوا الطبق اللي درنا اليوم نتمنى انه يعجبكم بزاف. خوتي ما تنساوش انكم ديروا هذا الطبق واحد قلاي بنين، واحد قلا بنينه، عنده واحد المذاق بنين هائل. اون بليس مع هذاك البولي اللي درنا ليه المطارد مع العسل جا غزال، عنده واحد المذاق ما شاء الله. وكما كتشوفوا الشامبينيون الروز. المهم خوتي شكرا بزاف على التعاليق ديالكم، شكرا على الناس اللي دخلوا اللي تابوناو عندنا. خوتي ما تنساوش اللي دخل واللي كاين ما تنساوش انكم تضغطوا على الجرس، حيت اذا ضغطتوا على الجرس هكا غادي يجيكم الجديد من عندنا. وحنا راه كل مره كنحاولوا انكم نديروا لكم حاجه جديده، حاجه اللي نتمناها انها تعجبكم. وهذا الشيء حنا خوتي. المهم دابا غادي نخليكم مع الوالده. كنشكركم بزاف، كنقول لكم كما قالت لكم ما تنساوش الجرس باش يجيكم الجديد ديالنا، ونتمنىكم ان شاء الله تجربوا هذا البلا بالصحه والسلامه وتاكلوا بخير وعلى خير. ولا كنتو عجبكم خلوا لنا التعليق ولا هادشي اللي بغيت نقول لكم. شكرا بزاف كنشكركم بزاف فوالا. ونشكركم انا عاوتاني مره اخرى. شكرا على التعاليق ديالكم، شكرا بزاف. وخوتي الا بغيتوا شي وصفه اللي بغيتوا زعما كان شي وصفه بغيتونا نديروها ولا شي حاجه، المهم ما تنساوش خلوا لنا التعليق لتحت وحنا غادي نشوفوا. المهم حنا راه كنشوفوا كلشي التعاليق تاع كلشي الناس زعما كنشوفوا التعاليق. المهم خوتي شكرا بزاف،
كنشكركم بزاف. ونقول لكم حتى المره الجايه ان شاء الله. المهم mes amis, voilà, j'espère que ça vous a plu. Voilà, c'est le final de la recette, comme vous voyez. Alors c'est le poulet fermier avec les champignons et du riz. Alors mes amis, ce que j'étais en train de dire en arabe, donc c'est que en fait le poulet avec la moutarde et le miel, c'est un délice, vraiment, c'est vraiment un délice. C'est un goût différent, je peux même pas vous expliquer. Il faut essayer la recette pour que vous compreniez ce que je suis en train de dire. Donc mes amis, je tiens à vous remercier pour les commentaires que vous laissez. Surtout les gens qui rentrent, il faut pas oublier de vous abonner, d'appuyer sur la petite cloche, tuc, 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 tuc. Comme ça vous aurez de la nouveauté, de tout ce qu'on fait. Et puis je vous souhaite une très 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 bonne soirée, très bonne semaine. Et puis voilà, à la prochaine. Inch'Allah avec une nouvelle recette. Restez avec nous, restez connectés. Et à très très vite. ما تنساو اللي بغى يدير هذا البولي بالموطارد والعسل، راه تقدروا ديروه في اي بولي، اي دجاج. مثلا نقول لكم تقدروا ديروه بالدجاج عادي، تقدروا تحمروا غير الدجاج ديالكم وديري هذا، راه كيعطوه واحد المذاق زوين اللي مختلف على البولي اللي كنديروا دائما. شكرا بزاف بزاف، كنخلي لكم الراحه والسلامه، وبقاو معنا متبعينا، والله يعطيكم الصحه يحفظكم ويعاونكم، وشكرا. يا خوتي ولي زابوني اللي عندنا، بغيتكم تقولوا لنا اش كتبريفيرو، واش كتبريفيريو لي بلا ولا كتبريفيريو الديسير. المهم بغيت نعرف بغيت نعرف الجواب لهذا السؤال. وشكرا بزاف بزاف خوتي. السلام عليكم. السلام عليكم، والى مره اخرى ان شاء الله، ونجو ان شاء الله نشاركوا معكم المزيد من اللي كنعرفوا. الله يجزي الصحه والسلامه. شكرا خوتي. السلام عليكم. بسلامه بسلامه. الى المره الجايه ان شاء الله. بالسلامه عليكم، الله يعاونكم.